حسين مني نا حسين شتانين وأنا من الحسين حسين نشتانا نا حسين شتانا ديوم مقام منزلة حسين كزرينا تعريف حسين كزرينا شخصیت حسین كزرينا چی كزرين انتي كدان داري دي جواب بكتونا چی مقام چی گيوت زرين حسين فيقبي شجاعتنا حسين فيقبي سياستنا حسين فيقبي جامع شناسينا حسين فيقبي غيرتنا حسين فيقبي دچي يرا جامعان گوس پي چيزاتون گمو كتو يرسين كونا آدمي كنا خاتم سبت يد پي فضائل پگما حسين خرام سيانو تبسين ياد رکھو حسين سستا چيشي حسين سمو چيشي ينت سمچه دكتوك حسين مو انا لغايو متزري موسى حسين لغايو متشيشي من کربلا حسینی که مکان طرف نیسکان یادیم. سپرون سنتریک چه نسان تفسیر ریک چه نسان جوگ ریک چه نسان بدنام ریک چه نسان لیکن حقیقت تلخ اینا تلخ حقیقت انت خدمت لبیان چه باز. حسین تنها موسی لغایان چمن. یاد رکو حسین مو تنها موسی موچار گلایی فضیلت این اصلا حسینی که موچه فضیلت پیچر ذات موچست پیا فضیلت دید ذات موچست پیا یرکتوز نما چیکا دوغزنا بوچا چیکا بومو چیکا نما چیکا دوغزنا کتو کو فقط سونسنگال نال چیک مونا کو سانسان چچین حلقه چچ یرزنا حسینی مصیبت نه خوف خدا اتسال جو یرما بازن اوسه بخار سونسه ککسی سه پروچیگا تهدید بسه نما چیگا اذیت بنا کتو ده اتان امانش دیموز دو چوق بدبخت نما کچی آیام مطلوب لیکن خوشبخت این سکس بیاتن آموز مدوک پسر نغنغ بچه این اتان آموز این دوک سر نغنغ بچه گیتا خوش چی با یو چی نمین تو چوز نما چه لقا فینچونه اتان لکشل بچو پینت لقا نه پینو فیزر چه ها لقا ما پینر گل ما پینر گل زرد دیگی میره کچی اندازی که پتا شد و بس کس بی اتان آموز خواست نیم که چی شنو چی دکسنو دو ملتا سونسی کی دکسا دو اونی کوی دکسا از که دهارن سون دو بالون نه بدو کتا ترگوز دی اتان آما این دی این من جو گذری نه واقعیت تو بهر لیو تمدون اتان صاحبتا من آپاجی اتان آما چی بات سونسی کی دکسا دکسر بتا یس کت میزر بتا کلی دکسا تانسه لخص که دکسه که تو مشکلات چی سازانه چی زر باد مربوشیم به پیزه کجی اما اسکان چه تمت کندی سپاس ساس بی سون کندی دکسا دو آیا ده اتنا آموز دیوزر کند با ابومیس کن کنجی چه تاش اتنا آموز یاد نکت دونه سانزاشی حاصلی که دکشیس برای چی یعنی آموز دیوزر چی نه ضربته شو سوسم ضربته آره فی سب اسپرت دانسین است کم بو اسپرت دانسین نهایت است هم چطور تو متاس کم بو نوسه زری من ایری معاشره من عرب نام نیاد پنا من صدر اسلامی کندی توس کتو یاد پنجوجی روایت حدیث هم دوگه امانه نمازره که از خانی نام پن کربنا کچیک دو تو بدبخت اون چیزو بوسا نمانه چیک چنه تک مشکل امانه مشکل چیک چنه ولی چی بتادی با من کردو؟ ناس نازل بیست یا داره هم بالای فاچر گوز یا بیزید پنسوس مور گوز یا تا چی موسی میگن ریلبوشانه اتو ناموز کره کارسی چیم دی اتو نامو یا زبانه یه مزره نه یا زره من زود دارم توفتا سیزو بیان سیم مرکو چی خنانه چهار گوز دزیم نسبراتیانو گفت آقا انسانی طبیعتیانو مجسب خدای رحمت چگیم ده مجسب لا ویلیو تانسنگونا مقامی که لبچین عرفانی که لبچین نجاتی که لبچین ویلیو مد بمونان کجور گو حلقه شد لیکن اده بامون مثبت پیده چیمو لا ویلیو تا ویلیو تا مد ده آفرین افروز زده چه ویلیو مد زربنا کو کلی ده بخار پو بحر لبین می فرز موسین باقی کوی چیماز حل بتنی
أتون عمو قصابة قلبنا تب نغنق بتشين تادينكم نيجون ريلوي شاشون سكوتسون كاندو إزرنا سكوتسون ونيكون موچان جرمسون دكچان جرمسون چاچان جرمسون گرچی بده چی بله که زوگ چی مامله ها زد هاجی فیدا چیزر تام از گله من زر گیسپری کنم خیلی چمیندو خلاصه مطلب انتاس برای دی که انسانی مجس پیانو قرآن آنوگان اشاره یدهانگاز قرآن ازشی اشاره رگیوته یا راهنمایی ریگ تبس نظرین يبكو كثيرا ويضحكوا قليلا جزاء بما كانوا يعملون كنتي زندگی مجسب کاری دوبشی رگوت جسب کم رگو چه قرآن دی بشارت بتان سنزر بنا طبیعت انسان دی الٹاوید رگوت جسب گتی زندگی کیما یونچینسو مجسب وده بیچاره رفره که تیکس کالی یونچینسو سخ مچامه ناسی مثال پیدا تو برلا اسپرا بین بنظرین با هر وجود خارجی که مچامن انشالله یدنا اصلاح باشید چونکی درین روز رحمت ابا عبدالله فیقپوی شب ولادت یمتز اعتماد چک اعتقاد چک یاد ین نگذر اکسام سکنسین زرچک مامی میشیتمه لكن ده زركان يسبرو مية فوق بريشة دور يلايا معنى يومتنا وارد مشنا عرفاني ده حالات كن نتيان وارد مشنا باس هم جنا عبارت كنا ظاهري تلاوت پیانو زمت ثوابیت صلوات شعبانیه نچک مناجات شعبانیه نگیز خطبه شعبانیه نسو خیلی پر اسرار این میاد بی معنای جوان کلی فرز جامعه کلی فرز عرفانی حالات کلی فرز دیگه نکنر دمر فراز کنید ماه شعبان و ماه رجب ماه مبارک رمضانیات شاید بفرز دیگه شستشو شایسته یرمز گله جگه چی که چچینا حرام چی اسکتچنا خانه کعبی اسکتچنا سنا یرم لباس النار گو پاک باید بفرز دستور دو خانه کعبی که یرم اسکتچنا خدا توفیق سونسه سنا یریش گو لباس بدل بچین احرام چین حرام لاس کن گاما یری پرهیز بچین ده احرام پرجوک سنانیخ بیت الله للتواب باید بفرز وارد شاید بفرز مسجد الحرم یری جسم پول لباسی کنه کره تمام گاما پاک بچین دی پاکیزگی بچسپو احترام ار بیت الله پوی اس برای دولیاش یعنی مسجد چه فیاس کچینه طهارت بسیج چین گنجان بدل بسیج چین خوب زمینداری نیمان شرجی اچو استری بس بین ایک لز بس بین ایک سمن ایک یت یا گل حق چی کنه مسجد یا چتنا خانه خدا یا چتنا عبادت الهی چتنا تو چک شخصیت چی دون لنگتان سونس اسپرتان چین اده چنا وضو بسسون طهارت بسسون گو نجاستی که مسون نظافتی که سون گنچه صاف بسسون سون زربنا فضیلت بدو اینکه یرس اده کلی لز باید بگن چسبو ایک شخص مجیدیان چتنا سی گن چسبو گنسون دیو آداب این اور ثواب اور دیو ایک حقیقت دستور چگه دولت زخلنگانا یلان روحی گندگینا آلودگینا کسافتیوتنا رمضان یوم زربت سر بنار زن بطاو مزرچینگا سوال چی بید روزان لبت زربنا تک پتا سر بد چی شد؟ تک پتا سر کنه لقبه فینشه نی حسابی که فیصلت دانا خماش کنده مردم پس مردم پس جنانی زن لقبه فین فین گرسته کش دون مطالب فین چه که از نفیس فین دیجی یزر تا کنتی که داره لقبه فین سجا لقبه سوسوس فین سد نفیسو
رجب نه شعبان هم در روزه تمه دی افطار بس بس ولی از رمضان که رجب نه شعبان روزه دکتر دون چه تا چون که تیر سن که نه که ثبوت دی روزه دکتر پینا قضا دکتر خیر سگ زرنچی یا سنت دکتر حق بزر पता नहीं तो दुखचेस प्रोग्राम में मैं था देर ना पता नहीं क्या रोज़ा है तेरे देखो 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 स्पेरा चक्कर में तो ये चिकिदारी लज़्बे तेरे इस चिकिदारी क्या तो बिने में सुन सकते ये मसले नहीं मजलिस ठीक है محمد وجل فرجهم عليه